پلیئر وقتا میں گورا موجود ہوں۔ اسلام خان بزدار صاحب شرمیلا۔ ایش اسلام خان بزدار، لدوانی بزدار، بزدار قوم شان، بزدار قوم آن۔ اسلام بھائی، چے حال ہے؟ ٹھیک ہے۔ چے پیغام دے وتی کھلاڑیاں، سنگتیاں، فینزاں؟ اے کوئی پیغام چیندا؟ اختر دستے، اختر بیا، تو کوئی پیغام دے؟ اے دا جعفر باز سے پلیئر ہے، شے جعفر۔ نام سنے تھے، اردی نام تو پتہ ہوگا آپ کو۔ بیا جعفر۔ زور پکڑتے ہیں، باز سے پلیئر ہے جعفر۔ چے پیغام دے؟ چے؟ یار کوئی پیغام دے؟ ہائے، ہائے، ہائے۔ ایشی اپنی میچ ہے۔ اے دا باز مزے پلیئر ہے، فاروق نام ہے۔ سر، تئی نام چے؟ تہاڑا نام کیا ہے؟ رفیق۔ کرکٹ کھیڈدے ہو؟ کیڑی ٹیم وچ آوے؟ سلطان کرکٹ کلب وچ۔ ماشاءاللہ، محمد رفیق بہت اچھی بیٹنگ کرتے، آج بیٹنگ ٹریننگ کو۔ اللہ انہاں کامیابی دے، محبتاں ونڈے نے۔ اے دا پلیئر ہے فاروق خان باجانی بزدار۔ باجانی یعنی کنگ۔ فین، ہاں، تو فین چے پیغام دے؟ عید منا گئے، کرکٹ لائیو کرے، کرکٹ موسم ہے۔ اچھا، ایک تھی دا بات سے، کھڑو ہیں، کدے نہیں سجی جانا نہیں لے۔ ہاں یار، کوئی پیغام دے۔ یہ چیز کرکٹ لائیو نے، کوئی یہ نہیں، کس چیز نے یار کرکٹ بلے دا۔ لوگا برائے، لوگا کارے سنبھالے، وہ فصل رونا نہیں وقت منا گئے، رونا آکھنے، ٹھیک ہے نا، یا پڑھائی آکھنے، کرکٹ لائیو نے، کرکٹ لائیو کھنے، سنگتی، ٹھیک ہے، مرضی ہے۔ خود فائدہ اس نہیں لائیو ہوتی، بہت بہت شکریہ۔ لدوانی انٹرویو رات کو سنگتیاں، لدوانی مو تھر تھا، تھر تھا ویڈیو جوڑ دو، جی لدوانی۔ لدوانی تو فینا چے پیغام دے؟ فینا میں پیغام دے استاد، کرکٹ لائیو کنے، بھرپور کرکٹ لائیو کنے، کوئی کاروبار نہ کنے، صرف کرکٹ زندگی ہے، صرف 22 سال تک کرکٹ لائیو شاہی اب مزوریاں کنے، سعودیہ پر، دبئی پر۔ ہاں۔ بس ٹھیک ہے سر۔ Thank you. جی لدوانی صاحب پیغام میشو کرکٹ ہے، باز سے پلیئر ہے لدوانی، یعنی باز سے نام ہے، کھیسی نیسی، لیکن دنیا ایشی کرکٹ پسند کھاں۔ انگو سلام خان ہے، باقی دوستوں اور ایشی کرکٹ لائیو کنے، پدا مزوریاں برے۔